اوم شانتي. اڄ جي مرلي تاريخ 1/2/2022. اڄ مرلي ۾ گيتا اوم نمو شواء. اوم شانتي. ٻارن ڪنهن جي مهما ٻڌي؟ سڀ ٻار چئيندا ڪي اوچ تي اوچ ڀڳوان، ان جو نام ڇا آهي؟ شو. شواء نمه چئيندا آهيون. اهي ته ڀارت واسي ڄاڻندا آهن. شو جينتي به منائيندا آهن، مهما به ڏاڍي ڪندا آهن. تتو مي ماتيش پتا. پرنتو صرف ايتري ئي ايترو چئڻ ئي ايتري تائين ئي چئيندا آهن، شواء نمه. اهو مات پتا ڪيئن ٿيو، ورثو ڪيئن ڏيندو، اهو دنيا ڀر ۾ ڪوئي نه ڄاڻندا آهن. اهو ته هڪ ونڊرفل هستي آهي نه. شو بابا آهي نراڪار. جيستائين نراڪار کي شرير نه ملي ته شو بابا ڇا ڪندا؟ شو بابا ته نراڪار آهي نه، نراڪار ئي جي ئي مهما ڳائيندا آهن. سڀن کان اوچي تي اوچو ٺاهه رهڻ جو اسٿان انهن جو آهي. ڪهڙو ٺاهه آهي؟ مول وطن. جاتي اسان آتمايون نراڪار روپ ۾ رهندا آهن. پوء برهما وشنو شنڪر جو ڪهڙو ٺاهه آهي؟ ٺاهه سوڪشم وطن مطلب رهڻ جو اسٿان. سوڪشم مطلب هڏين لائٽ جي شرير واري دنيا، جاتي هڏي ماس وارو شرير نه هجي. پوء جگدمبا جو ٺاهه هي اسٿول وطن، جاتي هڏي ماس وارو شرير آهي. اهي ته سڀ ڄاڻندا آهن ڪي جگدمبا ته هتان جي ئي رهڻ واري آهي. جگت معنيٰ منشيه سرشٽي ته جگت جي ماتا پتا هتان جي ئي هوندا نه. نام ته ڏاڍو سٺو آهي جگدمبا پرنتو اهو ڪير آهي، ڪاٿان آئي آهي، اهي ڪجهه به نه ڄاڻندا آهن. ڄاڻي پهچاني پهچانن ڪاٿان ملي. جان پهچان ڪاٿان ملي؟ ضرور ڪوئي منشيه هستي سان ئي ملڻي کپي نه، جنهن ۾ پرم پتا پرماتما ايندا آهن. نراڪار آتما به ساڪار هستي ۾ ايندا آهن. ڀل آتما ته جانورن ۾ به آ، پرنتو انهن جو ڪوئي گائن ناهي. گائن ڪهڙي هستين جو هوندو آ؟ ڪهڙي هستي جو هوندو آ؟ اصلي گائن نراڪار شو بابا جو آ. اهو جڏهن تائين هستي ۾ نه اچي ته ڪجهه به ڪري نه سگهي. آتما کي به جيستائين هستي شرير نه ملي ته پاٽ وڄائي نه سگهي. صرف هستي جو گائن ناهي. هستي ۾ جڏهن آتما اچي تڏهن ئي ان جو گائن ٿيندو آ. باپ بابا چئيندا آهن هستي مطلب شرير، جيستائين شرير ۾ آتما نه هوندي تيستائين ان جو گائن ناهي. باپ چئيندا آهن منهنجي مهما ته سڀ ڪندا آهن پتت پاون، پرنتو مون کي به منشيه تن ته کپي، هستي ۾ اچان تڏهن ته پنهنجو ڪاريه ڪري سگهان نه، پوء ان ۾ پرويش ڪرڻو آهي، بغير هستي ڪجهه به مان به نه ڪري سگهندو آهيان، ته باپ به اچي ڪري هستي وٺندو آهي، اهو گرڀ ۾ نه ايندو آهي. اهو ٻئي جي هستي ٺهيل واري لون وٺندو آهي. شو جينتي به ڳايل آهي پرنتو شو بابا ڪهڙي هستي آهي، ڪهڙي هستي ۾ ۽ ڪڏهن ايندو آهي اهو نه ڄاڻندا آهن. اڇا راتري ۾ ايندو آهي پرنتو ڪهڙي هستي ۾ ايندو آهي اهو نه ڄاڻندا آهن. ڳائيندا به آهن نه ڀڳي رٿ اٿوا ڀاگيشالي رٿ ته ضرور منشيه هستي ۾ ايندا نه. اهي جو هستي آهي نه جنهن ۾ پرم پتا پرماتما پرويش ڪندا آهن اهي ڪيتري اوچي هستي آهي. هاڻي توهان ڄاڻندا آهيو شو بابا برهما جي سواء ڪهڙي به هستي ۾ اچي نه سگهي. پرم پتا پرماتما برهما دوارا ئي اچي ڪري منشيه سرشٽي رچندا آهن. جڏهن جڏهن ڀارت ڏاڍو دکي ۽ ڀرشٽاچاري ٿي ويندو آهي نه تڏهن پرم پتا پرماتما هن هستي ۾ پرويش ڪري اسان کي سکي شريشٽاچاري ٺاهيندو آهي. هن دنيا کي به شريشٽاچاري ٺاهيندو آهي. هن ڀاگيرٿ بغير شو بابا به ڪجهه نه ڪري سگهي. ڪوئي ته کپي نه، هيء هستي شو بابا جي آهي. هيء نه هجي ته اسان شو بابا کان ورثو نه پائي سگهندا آهيون. ڳايل به آهي نه، پرجاپتا برهما اٿوا ترمورتي برهما، ديو ديو مهاديو چئيندا آهن. ارٿات برهما وشنو شنڪر ديو، برهما ديو، شنڪر ديو، پوء برهما ديو، وشنو ديو، پوء شنڪر مهاديو. ان ٽنهين ۾ به برهما جو نام اوچو ڇو آ؟ برهما ته هتي ئي آ نه جنهن جو رٿ بابا وٺو اٿئي. برهما، وشنو ۽ شنڪر کي ديوتا چئينداسين. ڪنهن کي؟ وشنو ۽ شنڪر کي. اڇا جو برهما آهي ان کي ديوتا چئڻ کپي ڀل ماڻهو ته چئيندا آهن برهما ديوتا نم ليڪن ڇا برهما کي ديوتا کپي ڇو جي برهما ته هن سمي ساڌارڻ منشيه آهي نه جنهن ۾ پرماتما پرويش ڪئي اٿئي هو ته پرجا جو پتا آهي منشيه تن آهي ڳايل به آهي نه منشيه تن کپي ان ۾ بابا آيو آهي ڳايل به آهي نه. प्रजापिता ब्रह्मा دوارا سرشٽي رچي ته ضرور برهما مک سان ئي برهمڻ رچيا هوندائين نه ته هي ڪيتري وڏي هستي آهي پرنتو آهي ڪيتري ساڌارڻ. ايتري وڏي هستي ان جو رهڻ سهڻ ڏسو ڪيترو ساڌارڻ آهي، ڪيترو نرهنڪاري آهي نه. هاڻي اچي ڪري اسان جي سيوا ۾ اپسٿت ٿيا آهن. ڏسو ڪيئن ويهي پڙهائين ٿا. توهان ڇا پڙهندا آهيو؟ توهان چئيندا اسان راج يوگ جي پڙهائي ٿا پڙهون. ڪير ٿو پڙهائي؟ پرم پتا پرماتما. ته ننڍا وڏا ٻڍا جوان سڀ پڙهندا آهن. ڇو جو هتي بابا ڪنهن کي پڙهائيندو؟ آتمائن کي. اهي ايشوري ڪاليج آهي نه، منشيه سان ديوتا ٺاهڻو اٿوا وشو جو مالڪ ٺهڻو. هتي اسان آيا ئي آهيون پڙهڻ اٿوا وشو جا بادشاهي پراپت ڪرڻ. لڪشمي نارائڻ جڏهن وشو تي راڄ ڪندا هيا ته ٻيو ڪوئي ڌرم ئي نه هيو نه ڪوئي کنڊ هيو. هڪ ئي ڀارت کنڊ هيو نه. هاڻي پوء اهو پد پراپت ڪرڻ لاء توهان هتي ڪيئن ويٺا آهيو؟ هن پڙهائي بغير توهان وشو جا مالڪ ٺهي نه سگهندؤ. ڀارت شواليه ٺهي نه سگهي. شو بابا ئي ڳايل آ نه. شو بابا جو ئي ڳايل آ نراڪار نرهنڪاري. جيستائين هستي ۾ پرويش نه ڪري ته نرهنڪاري پن به ڪيئن ڏکائي. به ڪهڙي آتما ۾ نرهنڪاري پن آهي ليڪن جيستائين شرير ۾ نه پرويش ڪري ته نرهنڪاري پن به ڪيئن ڏکائي ملي. ڪيتري مهما آهي نه اڪال مورت پرنتو هيئن نه ڪي اهو مردي کي به زنده ڪري سگهندو آهي توهان ٻارن کي ڏاڍو نشو هجڻو کپي ڪي اسان پرم پتا پرماتما اسان کي پڙهائي ٿو پرجا پتا برهما دوارا اسان راج يوگ ٿا سکون برهما بغير پرجا پتا ڪنهن کي چئي نه سگهنداسين هيئن نه ڪي شو يا وشنو پرجا پتا آهي نه برهما ئي سڄي منش سرشٽي جو باپ آهي. ۽ آتمائن جو باپ ڪير آهي؟ شو بابا. ان پتا کي ته ڪوئي ڄاڻندو ناهي. پنهنجي آتما کي ئي نه ڄاڻندا آهن ته باپ کي ڇا ڄاڻندا؟ چئيندا به آهن پڃ آتما پاپ آتما. پوء ڇا چئيندا؟ پوء چئيندا آهن آتما سو پرماتما. ڪيترو غلط آهي نه؟ اسان پاپ آتما آهيون، آتما سو پرماتما ڪيئن ٿي سگهنداسين؟ ڪيتري ٺڳي آهي. توهان ٻار ڄاڻندا آهيو نه اڄ کان 5000 ورش پهريون هن دنيا ۾ پيس، پيورٽي، پراسپيرٽي هئي. هاڻي باپ چون ٿا مان اچي ڪري توهان سڀن کي ناليج ٿو ڏيان. پهريون توهان ڪجهه به نه ڄاڻندا آهيو هاڻي سڀ ڪجهه ڄاڻندا آهيو نه. باپ جي بايوگرافي باپ ئي ڄاڻي. باپ ئي ٻڌائي سگهندو آهي، باپ ئي پنهنجي باري ۾ ڄاڻندو آهي ته جيستائين اهو نه اچن اسان ڪيئن ڄاڻون ته اسان باپ جي باري ۾ ڄاڻندا آهيون. ٻيو برهما وشنو شنڪر جي باري ۾ ڄاڻندا آهيون. پوء هيٺ اچو ته جيترا به مورتين ۾ ديوي ديوتائن کي مڃي ويٺا آهن، ٺاهي ويٺا آهن، انهن سڀن جي بايوگرافي اسان ڄاڻندا آهيون. هاڻي نراڪار جي بايوگرافي ڪيئن ٿي سگهندي آهي؟ ضرور جڏهن ساڪار ۾ اچي ڇو جي بايوگرافي مطلب ان جي باري ۾ پورو انٽروڊڪشن. جيستائين هو شرير ۾ نه ايندو، پنهنجي باري ۾ ٻڌائيندو نه، پنهنجي پوري ڪرم نه ڪندو ته بايوگرافي ۾ به ته اهو به اچي ويندو آهي نه ڀئي ڇا ڪندا آهن. ته جيستائين ساڪار ۾ اچي تيس جڏهن ساڪار ۾ اچي تڏهن ته بايوگرافي ٿي سگهي نه صرف آتما جي بايوگرافي نه ٿيندي آهي جيو آتما ٺهي تڏهن پنرجنم ۾ اچي ۽ بايوگرافي به ٿئي پر بابا ته پنرجنم ۾ نه ايندو آهي نه صرف ايندو آهي ۽ پنهنجو ڪرتويه ڪندا آهن اهو ماڻهو چئيندا آهن 84 لک يونيا باپ چئيندا 84 لک جنم ٿوري ٿي سگهندا آهن، اهي ته سڀ گپوڙا آهن. باپ خود چئيندا آهن، مان برهما جي تن ۾ اچي ڪري توهان کي ويدن جو سار سمجهائيندو آهيان، ساٿ ساٿ توهان کي راج يوگ به سکلايان ٿو ۽ رچئيتا رچنا جي آدي مڌيه انت جو راز به سمجهايان ٿو. جڏهن پهريون پهريون وڏا وڏا رشي مني ئي نه ڄاڻندا آهن. هاڻي بابا ئي پنهنجي باري ۾ ٻڌائي ٿو نه. بابا چئي ٿو منهنجي باري ۾ ڪوئي وڏا وڏا رشي مني ئي نه ڄاڻندا آهن ته انهن جي اولاد ڪيئن ڄاڻي سگهي. ته ڏسو وڏي کان وڏي هستي ڪيڏي ساڌارڻ روپ ۾ آهي. اوچ تي اوچ هيرو ٺاهڻ وارو باپ، ان جي هيء ڊٻي، رٿ چئو، ڊٻي چئو، پراڻي جوتي چئو. بابا چئي ٿو سڀن کان پراڻي جوتي ئي آهي. پهريون پهريون جڏهن آتما ايندي آهي ته بلڪل نمبر ون هئي. شري نارائڻ کي نمبر ون رکندا آهيون. شري لڪشمي به پلس ۾ آهي. انهن پوء پنرجنم وٺو، وتو، پهريون سوريونشي پوء چندرونشي، ائين جنم وٺندا ويندا آهن. 84 جو به حساب کپي نه. 84 لک جو حساب ته ڪوئي ٻڌائي نه سگهي. 84 لک جنمن جي ڪارڻ پوء ڪلپ جي آيو به لاکو ورش لکي ڇڏي اٿن. پر نه آتما 84 لک جنم وٺندي آهي نه ڪلپ لاکو ورش جو. اگر لاکو ورش جو هجي ته ڀارت واسي هندو جيڪا آهن هو ته ڏاڍا هجڻا کپن نه، پرنتو هيء جو سنکيا آهي هي ته ٻي ئي ڪم آهي. ڀارت جو ديوي ديوتا ڌرم پراء لوپ ٿي ويو. ڪوئي به پنهنجي کي ديوتا ته چئي نه سگهندو. ڇو جي ديوتا ته سرو گڻ سمپن هيا، هاڻي نه آهن. راوڻ راجيه آهي نه هن سمي، رام راجيه ته آهي نه. دنيا وارا نه رام کي نه راوڻ جي بايوگرافي ڄاڻندا آهن. دن پرتي دن راوڻ جي پاڪ وڌندي ٿي وڃي، دنيا پتت ٿيندي ئي ٿي وڃي. 16 ڪلا سان گردي گردي هاڻي هاڻي 9 ڪلا ٿي وئي آهي، ٿوري سي ڪلا بچي آهي. هاڻي سڀ چون ٿا مجھ نرگڻ هاري ۾ ڪوئي گڻ ناهي، آپي ترس به ڪرو، اسان جي مٿان ترس ڪرو، مون ۾ ڪوئي گڻ ناهي. ته اسان سرو گڻ سمپن 16 ڪلا سمپورن ٺهون. ڀارت پهريون پاڪستان پرستان هيو. ڀارت پهريون پرستان هيو. چئڻ ماتر ته چئيندا آهن، پرنتو سرشٽي چڪر کي نه ڄاڻندا آهن. چئيندا آهن پرستان هيو، ليڪن هاڻي ڪيئن هيء قبرستان ٿي ويو آهي. وري پرستان ڪير ٺاهيندو، ڪيئن ٺهيندو، ڪيتري سمي ۾ ٺهيندو، هي ڪوئي نه ڄاڻندا آهن. هاڻي بابا چئي ٿو چڪر جي باري ۾ ته يا سمجهه ۾ ڪونه اٿن نه ڪنهن کي به، چڪر ڪيئن ڦرندو آهي. چئيندا به آهن سوني جي چڙيا هئي. ڳالهيون ته چئيندا آهن، ليڪن چڪر کي نه ڄاڻندا آهن. باپ چئي ٿو توهان کي مايا ڪيتري تڇ ٻڌي ٺاهي ڇڏيو اٿئي، پرنتو پنهنجو گهمنڊ ڪيترو آهي. توهان ٻارن کي باپ چئي ٿو مٺا ٻار توهان رام کي ياد ڪرو ته مالا ۾ پروئڻ لائق ٺهي ويندؤ. ردر مالا کان پوء هوندي آهي وشنو مالا. ڀڳت مالا ۾ ڀڳتن جي مهما ٿيندي آهي. هيء ردر مالا پوء وشنو مالا ۾ پروئيندي. يعني وشنو جي راجيه ۾ اينداسين. ڪيترو اوچو گيان آهي. سنياسي به ٻه پرڪار جا آهن. هو آهي هٺ يوگي سنياسي. ڪرم سنياسي ته ڪڏهن ٿي نه سگهندا آهن. ڇو جي آتما نه جڏهن شرير ۾ آهي نه ته ڪرم ڪندي بنا رهي نه سگهندي آهي. ڀل هو چئين نه اسان ڪرم جو سنياس ڪيو، ليڪن بابا چئيندو اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ هي سڀ ڪرم آ. تپسيا ڪرن ٿا اهي به ڪرم ئي آ نه. هر پرڪار آتما شرير سان جو ايڪٽ ڪري ٿي اهو ڪرم ئي آ. سنياسي ٻه پرڪار جا هوندا آهن، اهي هٺ يوگ سنياسي، ڪرم سنياسي ته ڪڏهن ٿي نه سگهندا آهن. ڪرم بغير ته منشيه رهي نه سگهندو آ، منشيه آتما. پراڻايام چڙهائي ڪري ويهي رهندا آهن، پوء اهي به ڪرم ئي ڪندا آهن، انيڪ پرڪار جي پريڪٽس ڪندا آهن. اهو ڪوئي راج يوگ ناهي. اهو ته چئيندا آهن اسان يوگ اڀياس، پر بابا چئي ٿو اهو ڪوئي راج يوگ ٿوري آهي، هي ته ڪرم آهي نه. اهو حد جو سنياس، هٺ يوگي سنياس، اهو ڀارت جو ڌرم آهي ئي پوترتا، پرنتو ديوي ديوتا جيتري پوترتا ٻئي ڪهڙي ڌرم ۾ ناهي. هتي ڪوئي سنياسي سنياس نه ڪرڻو پوندو، ڇو جي آتما جو سنسڪار هن سمي اسان پوترتا جا ڌارڻ ڪرون ٿا نه، ۽ آتما اصل ۾ شڌ آهي. اتي آتما پوتر آهي ته اتي ڪوئي سنياس ڪرڻ جي درڪار ناهي. ان جو شرير به شڌ پوتر آهي. آتما ۾ ئي کاڌ پئيندي آهي نه. ڪلا ڪم ٿيندي ٿيندي پتت ٺهيندي آهي. هاڻي هاڻي آتمايون آئرن ايج ۾ آهن. سڀ سانوريون آهن نه. آتما جڏهن پوتر هوندي آهي ته گوري هوندي آهي. هاڻي آتما اپوتر آهي ته شرير به اپوتر ڪارا آهن. ڳايل به آهي نه شيام سندر. ڪرشن جو چتر به ڪارو ۽ گورو ٺاهيندا آهن. هاڻي ته سڀئي شيام سندر آهيو نه. ارٿات هن سمي اسان جي آتما شيام کان سندر ٺهي ٿي. پوء شرير به سندر ملندو. پهريون ڀارت گولڊن ايج هيو، هاڻي آئرن ايج آهي. هاڻي پوء بابا گيان چتا تي ويهاري ڪري گورو ٿو ٺاهي. اگر مڪتي ۽ جيون مڪتي کپي ته اهو وڪاري وڪارن جو هٿيالو هاڻي ڪينسل ڪرو. پوترتا جي راکي ٻڌو. اها هاڻي جي ئي ڳالهه آ جڏهن توهان برهما جا ٻار آهيو. برهمڻ ٺهڻ بغير ڪوئي به هتي اچي نه سگهي. توهان آهيو برهما مک ونشاولي. جيستائين برهما کي برهما نه پنهنجو پيء نه سمجهندا، شو باپ کو پنهنجو ڏاڏو نه سمجهندا. ته هتي اچي ڪري ڇا ڪندا؟ هتي ته مون کي اهو ئي آ نه. شو بابا چئيندو آ، مون کي منهنجي نراڪار جي مهما ته ڳائيندا آهيو، پرنتو شرير جيستائين نه وٺان، تيستائين ڪرم ڪيئن ڪري ڏيکاريان پنهنجي مهما جي ڪم تان منهنجي ڳايو ته اوڙو ڪم ڪيئن ڪري ڏيکاريان مان؟ ته مان ڏاڍي جنمن جي انت ۾ هن جي شرير ۾ ايندو آهيان. هاڻي سڀن جو وناش ٿيڻو آهي، ارٿات پريورتن ٿيڻو آهي. برهما دوارا اسٿاپنا ڪنهن جي؟ ڪليگ جي اسٿاپنا ته ڪڏهن ٿيندي ناهي. اسٿاپنا ته ستيگ جي ٿيندي نه ڪليگ جي. دک جي دنيا ڪوئي اسٿاپن ڪندو نه، سک جي دنيا اسٿاپن ڪندا آهيون. سنگم تي باپ چئيندو آهي مان ايندو آهيان سنگم يگ تي. توهان برهمڻن جي لاء هي سنگم آهي، باقي سڀن جي لاء هي ڪليگ آهي. هن سمي سڀ گهور انڌياري ۾ آهن ته گهور انڌياري کي هي باپ اچي ڪري گهور سوجهرو ڪندو آهي. توهان ٻار ڄاڻندا آهيو هي ته وچتر چيز آهي نه. ڪرشن ته ننڍو ٻار آ، اهو ته ڪجهه سمجهائي نه سگهي. ڪرشن جي آتما به بن نام روپ ۾ ان کان سمجهي ٿي. انت جنم ۾ آ نه، ان ڪري ان کي شيام سندر به چئيندا آهيون. اڇا اوم شانتي. وردان آ، پاورفل بيڪ بريڪ دوارا سيڪنڊ ۾ اويڪت ڀاو سان پري ٿيڻ وارا سڀ سيڪنڊ ۾ ويڪت ڀاو مطلب هن دنيا جي ويڪت ڀاو کان پري ٿيڻ وارا اويڪت فرشتا و اشريري ٺهو. پاورفل بريڪ دوارا سيڪنڊ ۾ ويڪت ڀاو کان پري ٿيڻ وارا اويڪت فرشتا و اشريري ٺهو. چارون اور آواز جو وايو منڊل آهي، ليڪن تان هڪ سيڪنڊ ۾ فل اسٽاپ لڳائي ڪري ويڪت ڀاء کان پري هلي وڃو، هڪدم اويڪت بريڪ لڳي وڃي، تڏهن چئينداسي اويڪت، هڪدم بريڪ لڳي وڃي، تڏهن چئينداسي اويڪت فرشتو و اشريري. هاڻي اڀياس جي ڏاڍي آوشڪتا آهي، ڇو جي اچانڪ پرڪرتي جي آپدائون اينديون. ان سمي ٻڌي ٻيو ڪاٿي به نه وڃي، بس بابا ۽ مان. ٻڌي کي جاتي لڳائڻ چاهيو اتي لڳي وڃي. هن جي لاء ڪهڙي شڪتي کپي؟ سمائڻ جي شڪتي کپي ۽ سميٽڻ جي شڪتي کپي. تڏهن اسان اڙتي ڪلا ۾ وڃي سگهندا آهيون. انت ۾ سلوگن آهي، خوشي جي خوراڪ کايو، کائيندا رهو ته من ٻڌي شڪتيشالي ٿي ويندو. جي شرير کي خوراڪ کارائيندا آهيون، هاڻي آتما کي روز روز ڪوئي نه ڪوئي خوشي جي ڳالهه ٻڌايو، سوچو من ۾ ته ان سان اسان جو من ۽ ٻڌي ڇا ٿي ويندو؟ شڪتيشالي ٿي ويندو. ماتيشوري جي جا انمول مها واڪيه دنيا ۾ انيڪ پرڪار جي مت سان پرماتما جي شريشٽ مت. دنيا ۾ انيڪ پرڪار جي مت کان شريشٽ ڪهڙي مت آهي؟ پرماتما جي مت. هن دنيا ۾ ٽي پرڪار جي متيون آهن، هڪ من مت، ٻي گرو مت، ٽي شاستر مت. هاڻي ويچار جي ڳالهه آ، من مت، گرو مت اٿوا شاستر مت، سڀن آتمائن جي مت ٺهري، نه ديوتائن جي مت، نه پرماتما جي مت ٺهري. من مت ۽ گرو مت شاستر مت ۾ منشيه آتمائن جي مت آ نه، ديوتائن ۽ پرماتما جي مت ته ناهي. ڀل ڪوئي ديوتا جي مت ملي، پرنتو اهو منشيه آتما جي مت ٿي وئي نه. پرنتو ديوتائين ته سرو گڻ سمپن، سولا ڪلا سمپورڻ، انهن کي گرو مت، شاستر مت جي ضرورت ئي ناهي نه. انهن کي گرو جي به ضرورت ناهي. گرو ڪڏهن ڪبو آهي سدگتي جي لاء. ته جو اڌوگتي ۾ هوندا اهو گرو ڪري سگهندا آهن، پرنتو ستيگ تريتا ۾ اڌوگتي ته هوندي ئي ناهي ته اتي گرو ڪرڻ جي به درڪار نه هوندي آهي. واستو ۾ سچو گرو هڪ پرماتما جو سرو آتمائن کي سدگتي ڏيڻ وارو هن ڊرامي جي انت ۾ ايندا آهن، باقي ته سڀئي نام ماتر گرو آهن، ڇو جي ڪوئي به منشيه آتما مڪتي جيون مڪتي جو راستو ٻڌائي نه سگهندي آهي. ديوتائين به منشيه کان ديوتا ٺهيندا آهن. باقي اهو ڪوئي ٽين اک وارا چار بجاداري ٿوري هوندا آهن. اهو ماڻهو سمجهندا آهن ڪي ديوتائين ڪوئي منشيه کان ڀن هوندا آهن. ها بابا چئي ٿو مما چين ٿا ڀنتا هوندي آ. ڪي اهي 16 ڪلا سمپورڻ هجڻ جي ڪارڻ ڏاڍا شڌ پوتر رهندا آهن. انهن جا سنسڪار شڌ هيا. باقي منشيه ته منشيه ئي هوندا نه. منشيه ۾ جڏهن ديوي گڻ هوندو آهي نه ته انهن کي ڇا چئيندا آهن؟ ديوتا. ديوي گڻ ۽ شرير به جڏهن ستو پرڌان هوندو آهي. هاڻي هيء مت اسان کي پرماتما دوارا ملي ٿي. اسان منشيه مت و گرو مت تي نه هلندا آهيون. اسان ڪنهن جي مت تي ٿا هلون؟ نراڪار پرماتما سچي ستگرو جي مت تي. سڀن آتمائن سان پرماتما جي ضرور مت شريشٽ هوندي. شريشٽ ارٿات اونچي. سٺا ڪرم، مت مت سمجهه سان اسان پنهنجا سٺا ڪرم، سکدائي ڪرم ڪري سگهندا آهيون. ان جي لاء شڪتي، سمجهه، گڻ سڀ اسان کي بابا ڏئي ٿو. اڇا، اوم شانتي.